بسم الله الرحمن الرحيم. والعصر. إن الإنسان لفي خسر. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. نشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدا عبده ورسوله. صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. بۇ سوغۇق قىش كۈنىدە ۋە ئىشتىن چىقىپ، ھارماي، تالماي، بۇ يىغىنغا قاتناشقانلىقلار ئۈچۈن ھەممىڭلارغا ئاللاھنىڭ رەھمىتىنى تىلەيمەن. ئاللاھ رازى بولسۇن. پروگراممىمىزنى قۇرئان كەرىم تىلاۋىتى بىلەن باشلايمىز. قۇرئان كەرىم تىلاۋەت قىلىش ئۈچۈن ئەنۋەر قارىمنى چاقىرىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها، ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها، فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين. صدق الله العظيم. ئەنۋەر قارىمغا رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئوقۇغان ئايەت كەرىملىرىدە بىر مۇسۇلماننىڭ قىلغان بىر ياخشىلىقى 10 ھەسسە دەرىجىدە ساۋاب بېرىدىغانلىقى توغرىسىدا ۋە مۇسۇلماننىڭ مەيلى ھاياتى، مەيلى ماماتى ھەممىسى ئاللا ئۈچۈن بولۇشى لازىم بولۇش توغرىسىدىكى ئايەتلەرنى ئوقۇدى. بىز بۇ يەردە يىغىلىپ ئولتۇرۇپتىمىز. ھەممىمىزنىڭ نىيىتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رازىلىقىغا ئېرىشىش. ئىنشائاللا، بۇ بىزنىڭكى نىيىتىمىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا 10 ھەسسىلەپ، 10 ھەسسىنى 70 دەرىجىگە چىقىرىپ، ئىنشائاللا، كۆپ ساۋابنى بىزگە ئاتا قىلغاي. گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلغاي. سۆھبىتىمىزنى ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنىڭكى بىزگە بېرىدىغان ۋەز-نەسىھەتلىرى بىلەن داۋام قىلدۇرىمىز. ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى مىكروفونغا تەكلىپ قىلىمەن. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى بىز بۈگۈن قېرىنداشلار بىلەن بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن قۇرئانىل كەرىم ئالى ئىمران سۈرىسىدىن بىر ئايەتنىڭكى تەرجىمىسى ۋە مەزمۇنى ھەققىدە ئورتاق مۇزاكىرىلىشىمىز. يەنى ئالى ئىمران سۈرىسىنىڭ 103-ئايەت. مۇشۇ بىر ئايەتنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ ئايەت مۇشۇ ۋاقىتقا قەدەر كۆپ تەكرار قىلىنىپ ئوقۇلۇپ كېلىۋاتقان سۆزلۈك ئايەتلەرنىڭ بىرى. بۈگۈن ما ئۇچرىشىشتا يەنە شۇ ئايەتنى تاللاشتىكى مەقسەت، بىز بۇ ئايەتنىڭ مەزمۇنى، بىز ھازىر ياشاۋاتقان مۇشۇ دەۋرلەردە بىزنىڭ ئېھتىياجىمىزغا، خۇسۇسەن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئېھتىياجىغا ناھايىتى مۇھىم بولغاچقا، بىز شۇ ئايەتنىڭ مەزمۇنىنى تەگ-تەگلەپ چۈشىنىپ، كۈندىلىك ھاياتىمىزغا تەتبىقلاش ئارقىلىق، بىز دۇچ كېلىۋاتقان بۇ قىسمەت، بۇ تراگېدىيە، بۇ ھالاكەتتىن ئۆزىمىزنى قۇتقۇزۇش مۇھىم بولغاچقا، مۇشۇ مۇناسىۋەت بىلەن بۇ ئايەتنىڭ مەزمۇنىنى تەكرار تاللاۋاتىمىز. ئەنە مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىنى ئىزاھلاشتا ئىمام قۇرتۇبىنىڭكى ئەل جامى لىئەھكامىل قۇرئان دېگەن ما تەپسىرىدىن پايدىلىنىپ، مۇشۇ تەپسىرنىڭكى روھىغا ئاساسەن شۇ ئايەتنىڭ مەزمۇنىنى چۈشىنىشكە تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. ئايەت بۇ. ئايەتنىڭ تەرجىمىسى، قېرىنداشلار مۇشۇ ۋاقىتقا قەدەر تەكرار ئاڭلاپ كەلگەنگە ئوخشاش، تۆۋەندىكىدىن ئىبارەت. يەنى ئاللا ئۈممىتى مۇھەممەدىيگە خىتاب قىلىپ دەيدۇ، واعتصموا بحبل الله جميعا. سىز ئاللانىڭكى ھەبلىسىگە ھەممىڭلار ئورتاق بىرلىكتە مەھكەم ئېسىلىڭلار. ولا تفرقوا. بۆلۈنمەڭلار. ئاللانىڭ سىزگە بەرگەن نېمەتلىرىنى ئەسلەڭلار. ئەينى ۋاقىتتا سىلەر ئۆزئارا بىر-بىرىڭلارگە ئاداۋەتتە، نەپرەت، ئۆچمەنلىكتە ياشايتتىڭلار. ئاللا سىلىنىڭ قەلبىڭلارنى بىرلەشتۈردى. بۇ ئارقىلىق سىلەر ئاللانىڭ بۇ نېمىتى ئارقىلىق قېرىنداشقا ئايلاندىڭلار دەيدۇ. سىلەر ئوتنىڭكى گىرۋىكىگە كەپ قالغان ئىدىڭلار. ئاللا سىلىنى بۇ ئوتتىن قۇتقازدى. مانا شۇنىڭدەك ئاللا تائالا سىزگە ئۆزىنىڭ ئايەتلىرىنى بايان قىلىپ بېرىدۇ. سىزگە ئاللا ئايەتلىرىنى بۇ شەكىلدە بايان قىلىپ بېرىشى سىلىنىڭ ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن دەيدۇ. سىلىنىڭ ھىدايەت تېپىشىڭلار ئۈچۈن ئاللا ئۆزىنىڭ ئايەتلىرىنى سىزگە بايان قىلىپ بېرىدۇ دەيدۇ. ئايەتنىڭ تەرجىمىسى بۇ. يۇقىرىدا ئاڭلاپ ئۆتكەندەك، بۇ ئايەت بىر قانچە جۈملىدىن تەركىب تېپىلىق. ھەر بىر جۈملە ئۆزگىچە بىر مەپھۇم، ئۇقۇم، بىر چۈشەنچىلەرنى ئىپادىلەيدۇ. يەنى بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان ئاتا-ئانىدىن تۆرىلەپ، ئىسلامىي ئائىلىدە تۇغۇلۇپ، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا چوڭ بولۇش ئارقىلىق بىز، ئەلھەمدۇلىللا، ئىسلامىي ئېتىقادتا ياشاپ كەلدۇق. يەنى بىز ئىسلامىي ئېتىقاد ياشاپ كەلدۇق، ئەمما بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا كۆرسىتىلگەندەك ھەقىقىي مۇئمىنلەردىن بولالىدۇقمۇ، بولالمىدۇقمۇ؟ ئەمدى بۇنى ئۆلچەيدىغان تارازۇ كىتابۇللا، سۈننىتى رەسۇلدىن ئىبارەت. ئەگەر مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىگە كۈندىلىك ھاياتىمىزدا ئەمەل قىلىپ ماڭغان بولساق، ئەلھەمدۇلىللا، بىز ئەڭ نىجات تاپىدىغان ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلارنىڭ قاتارىدىن بولغان بولىمىز. ئەگەر ئايەتنىڭ ئىپادىلىگەن مەقسەت مەزمۇنى باشقا، بىزنىڭكى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان بىز، كۈندىلىك ھاياتىمىز ئىسلامىيەتنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان بولسا، بۇنى قاراپ بېقىش، دەرھال ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش لازىم بولىدۇ. بىز ئايەتنىڭكى جۈملىلەرنىڭ ئۈستىدە بىر-بىرلەپ توختىلىمىز. بىرىنچى جۈملىدە، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن» دېگەنلىك. «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن.» ئەمدى ئۇ «ۋەئتەسىمۇ جەمىئەن» دېگەن كەلىمىلەر ئارقىلىق ئومۇميۈزلۈك مۇسۇلمانلارنى بىرلىكتە، بىر نۇقتىغا مەركەزلىشىش، مەلۇم بىر ئارقانغا مەھكەم ئېسىلىشقا ئاللا بۇيرۇقلۇق. ئەمدى بۇ يەردە بىز توختىلىدىغان نەرسە، ھەبلىللا دېگەن كەلىمە نېمىنى ئىپادە قىلماقچى؟ بۇنى توختىلىمىز. ئاللا دەيدۇ يەردە، ئاللانىڭ ھەبلىگە مەھكەم بىرلىكتە ئېسىلىڭ دەيدۇ ئايەتتە. ئاللانىڭ ھەبلى دېگەن، بىھەبلىللا دېگەن كەلىمىدىن نېمىنى مەقسەت قىلماقچى؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇنى لۇغەت ئالىملىرى ھەبل دېگەن كەلىمىنىڭ ئۈستىدە توختىلىپ، بۇ ھەبلى دېگەن كەلىمىنىڭ لۇغەتتىكى مەنىسى، «السبب الذي يوصل به إلى البغية والحاجة» دەپ تەپسىر قىلىدۇ. ھەبلى دېگەن كەلىمىنىڭ مەنىسى، سېنىڭ ئارزۇ ۋە ھاجىتىڭگە، مەقسىتىڭگە يېتىشكە سەۋەب بولىدىغان بىر ئامىل. سېنىڭ ئارزۇيۇڭغا، مەقسىتىڭگە يەتكۈزۈپ قويىدىغان سەۋەب. مانا بۇنىڭ ئىسمى ھەبل دەپ تەپسىر قىپتۇ. لۇغەت ئالىملىرى ھەبل دېگەن كەلىمىنى ئىزاھلاشتا، سىزنى مەلۇم بىر ئارزۇ غايىڭىزگە يەتكۈزۈپ قويىدىغان ئامىل. ئىسمى ھەبل دېگەن بولىدۇ دەيلىك. لۇغەت ئالىملىرىنىڭ ما تەھقىقى بويىچە مەنە ئېيتقاندا، ئايەتنىڭ مەنىسى سىزنىڭ ئارزۇ غايىڭىزگە، مۇراد مەقسەتكە يەتكۈزىدىغان مۇھىم ئامىلغا ھەممىڭىز بىرلىكتە ئېسىلىڭ دېگەن بولىدۇ. ئايەتنىڭ مەنىسى. ئەمدى لۇغىۋى مەنىسى بۇ، ھەبل دېگەن كەلىمىنىڭ. ئەمدى بۇ سەلەپنىڭ دەۋرىدىن باشلاپ شۇ ئىستىلاھتا قايسى ئۇقۇمدا ئاتىلىپ كېلىگلىك؟ شۇ ئارزۇغا مەقسەتكە يەتكۈزگەن شۇ سەۋەب نېمە ئىدى؟ ئۇنى سەلەف سالىھىنلار نېمە دەپ چۈشەنگەن؟ بۇنىڭغا قاراش لازىم بولىدۇ. بۇ ھەقتە ساھابىلارنىڭ ئىچىدىن بىر ساھابە، سەلەپنىڭ ئەڭ كاتتىلىرىنىڭ ئىچىدىن بىر ئالىم، ئىككىيلەننىڭكى پىكرىنىڭ ئۈستىدە توختىلىمىز. ساھابىنىڭ ئىچىدىن ئابدۇللا ئىبن مەسئۇد مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىپ، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەپەررەقۇ» دېگەن ئايەتنىڭ ئۈستىدە، ھەبلىللاھدىكى ھەبلىدىن بولغان مەقسەت جامائەت دېگەن بولدى دەپ تەپسىر قىپتۇ. ئەل جامائە دەيدۇ. ئاللانىڭ ئالغان ھەبلىگە مەھكەم ئېسىلىڭ دېگەندىكى ھەبلىنىڭ مەنىسى جامائەت دېگەن بولدى، دەپ تەپسىر قىپتۇ ئابدۇللا ئىبن مەسئۇد. ئەمدى ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ كىم ئىكەنلىكىنى ھەممەيلەن بىلىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ پەيغەمبەر ھىبرۇل ئۈممە دېگۈلۈك. ھىبرۇل ئۈممە دېگەن ئۈممەتنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئالىم دېگۈلۈك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئەڭ كاتتا ئالىم ئىكەنلىكىگە گۇۋاھلىق بەرگەن ئابدۇللا ئىبن مەسئۇدنى بىر كاتتا ساھابە بىھەبلىللاھدىكى ھەبلىدىن بولغان مەقسەت جامائەت مەقسەت دەپتۇ. ئاشۇ ھەبلى دېگەن كەلىمىنىڭكى ھاجەتكە، غايىگە، مەقسەتكە يەتكۈزىدىغان مۇھىم ئامىل دېگەننى ئابدۇللا ئىبن مەسئۇد چۈشىنىشتە مۇھىم ئامىل جامائەتتىن ئىبارەت چۈشىنىپتۇ-دە. ئاشۇ سىزنىڭ غايىڭىزگە، مەقسەتكە يەتكۈزىدىغان مۇھىم ئامىل جامائەتتىن ئىبارەت دەپ چۈشىنىپتۇ ئابدۇللا ئىبن مەسئۇد. سەلەپنىڭ كاتتىلىرىنىڭ ئىچىدە ئابدۇللا ئىبن مۇبارەك مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىپ كېلىپ، ھەبل دېگەن جامائەت دېگەن بولدى دەپتۇ-دە. دېمەك، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن مۇبارەكنىڭ تەپسىرى بويىچە قارىغان ۋاقتىمىزدا، ھەم ھەبلى دېگەن بۇ كەلىمىنىڭ لۇغەت مەنىسى قارىغاندا، ئايەتنىڭ مەنىسىنى شۇنداق چۈشىنىشكە بولىدۇكى، سىز مۇئمىن مۇسۇلمانلار، سىزنىڭ ئارزۇيۇڭلارغا، غايەگە، نىجاتلىققا يەتكۈزىدىغان ئاساسلىق ئامىل بولغان جامائەتكە مەھكەم ئېسىلىڭ دېگەن بولىدۇ ئايەتنىڭ مەنىسى. مانا بۇ ئايەتنىڭ بىرىنچى جۈملىنىڭ مەنىسى بۇ. ئەمدى بىز كۈندىلىك ھاياتىمىزغا قاراپ باقايلى، قېرىنداشلار. مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىگە قانچىلىك ئەمەل قىلىۋاتىمىز؟ مېنىڭ ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن مۇبارەككە ئوخشاش كاتتا ئالىمنىڭ سىلىنى غايىگە، نىجاتلىققا يەتكۈزىدىغان ئاساسلىق ئامىلغا، ئاساسلىق سەۋەبكە ئەگىشىڭلار دېگەندىكى سەۋەب دېگەننى جامائەت دەپ چۈشەنگىنىدىن مەن قاتتىق تەئەججۈپلەندىمچۇ. ساھابىلار كىتابىنى بۇ دەرىجىدە چۈشىنىۋېتىپتۇ. ئۈممەتنىڭ سەلىپى سەلەف سالىھ ما دەرىجە چۈشىنىكلىك. دېمەك، سىزنى غايە مەقسەتكە يەتكۈزىدىغان مۇھىم ئامىل، ئاساسىي سەۋەبلەرگە مەھكەم ئېسىلىڭ دېگەننى، سىزنى غايىگە، مەقسەتكە، نىجاتلىققا يەتكۈزىدىغان ئاساسلىق ئامىل جامائەت بولماقچى دەپ چۈشەنگەندە بۇلار. بۇ كىتابۇللا، سۈننەت رەسۇل ما شەكىلدە چۈشىنىپ، ئاينىدا ھاياتىغا تەتبىق ئەمەل قىلىپ ماڭالىغاچقا، بۇ ئۈممەتنىڭ ئەۋۋىلى دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشكۈلۈك. ئۆزۈم پەۋقۇلئاددە ساغلام بىر ئىسلامىي ھايات ياشاپ دۇنيادىن كېتىش بىلەن بىرگە، ما دىننى دۇنياغا ئومۇملاشتۇرغىلى بولا. ئاينىدا توغرا چۈشىنىپ، كۈندىلىك ھاياتىغا ئەينەن تەتبىقلاپ ماڭالىغان بولغاچقا، ساھابىلار، سەلەف سالىھىنلار ئىسلامغا ما دەرىجىدە ھەسسە قوشالىق. بىزچۇ؟ مۇشۇ ئايەتنىڭ ئۈستىگە كەلگەندە، ئاللانىڭ ئاغامچىسى ئارقانغا ئېسىلىڭ دېگەن بولدى دەپلا، ئۇنىڭدىن مەقسەتنىڭ نېمە ئىكەنلىكىنى ئېنىق پەھمى قىلىپ بولالماي كېتىۋېرىلىك. ئانا بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىزدا بىزنىڭ نىجاتلىققا، مەقسەتكە ئېرىشىشىمىز ئۈچۈن مۇھىم سەۋەب بولغان ئامىلنىڭ نېمە ئىكەنلىكىنى مۇئەييەنلەشتۈرەلمىگەندىكەن، ئۇنىڭغا كۈندىلىك ھاياتتا ئەمەل قىلىپ ماڭالماقلىقتا. ئايەتنىڭ بىرىنچى تەلەپ بۇ. سىز جامائەتنى بىر كۇچىلاپ ئۇيۇشسىڭىز، ئاندىن كېيىن نىشانغا، غايىگە، مەقسەتكە ئان يېتەلەيسىز دېگەن ئۇقۇمنى چۈشەندۇق ئايەتتىن. بىز شۇ غايىگە، مەقسەتكە يېتەلمەي كەلدۇق. نېمىشقا؟ ئىشىمىز مۇنداق يېتەرسىز بولغاچقا. ئايەتنىڭ ئىككىنچى جۈملىسى، «ۋەلا تەپەررەقۇ» دەيدۇ. «ۋەلا تەپەررەقۇ». سىلەر تەپرىقىچىلىق پەيدا قىلماڭلار. تەپرىقىچىلىق پەيدا قىلماڭلار. سىلەر پىرقە-پىرقىگە بۆلۈنمەڭلار. گۇرۇپپا-گۇرۇپپا، گۇرۇھ-گۇرۇھلارغا بۆلۈنمەڭ دېگەن بولدى ئايەتنىڭ مەنىسى. مۇشۇ ھەقتە توختىلىپ، ۋەلا تەپەررەقۇنىڭ مەنىسى ھەققىدە، ۋەلا تەپەررەقۇ مۇتابىئىن لىل ھەۋا ۋەل ئەغرادىل مۇختەلىپە دەپ تەپسىر قىپتۇ-دە. ئۆزۈڭنىڭ نەپسىي خاھىشىڭلىگە، ھاۋايى ھەۋىسىڭلىگە ئەگىشىپ، ئوخشىمىغان غەرەزلىرىڭلىگە، كاللىڭىزغا كىرىۋالغان، كاللىڭىزغا چىرمىۋالغان شەخسىي غەرەز ئارزۇلىرىڭىزغا ئەگىشىپ، مۇشۇنىڭ كەينىدىن كېتىپ قېلىپ قىلىپ، بۆلۈنمەڭ دېگەن بولدى ئايەتنىڭ مەنىسى. سىز ئەگەر ئەربىسىڭىز، كاللىڭىزغا كەلگەننى قىلسىڭىز، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ ئورۇنلاشتۇرغىنىنى، ئۈممەتنىڭ ئېھتىياجىنىڭ تەقەززا قىلغىنى ئەمەس، كاللىڭىزغا كەلگەننى. بۆلۈنۈش ۋاقتى. ئايەتنىڭ بىرىنچى جۈملىسىدە تەسۋىرلەنگەن جامائەتلىشىشتىن ئىبارەت بۇ مەقسەت ئەمەلگە ئاشمايدۇ ۋاقتى. ۋەيران بولىسىز، دەپ تەپسىر قىپتۇ ئايەتنى. بىز ئايەتنىڭ ئۈچىنچى جۈملىسىگە ئۆتمەي تۇرۇپ، مۇشۇ ئىككى جۈملە ھەققىدە بىر مۇھاكىمە قىلىپ باقايلى. بىز ئاللانىڭ مۇشۇ ھەقتىكى بىر توپلۇم بۇلاڭ، بىر گەۋدىلەپ ئۇيۇشۇڭلار. يەنى جامائەتتىن ئايرىلىپ، جامائەتكە مەھكەم يېپىشىڭلار. ھەممىڭلار ئۆزۈڭنىڭ كاللىسىغا كەلگەنچە ئىش قىلىش. ھەر خىل پىكىر، ھەر خىل غايە، ھەر خىل كۆز قاراش بويىچە كاللىڭىزغا كەلگەن بويىچە كېتىۋېرىش ئارقىلىق بۆلۈنمەڭ دېگەن مۇشۇ ئىككى جۈملىگە قارىتا ئايەتنىڭ مەزمۇنى بۇكەن مادامكى، كۈندىلىك ھاياتىمىزدا نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىز مۇشۇ ئىككى خىل ئايەت، مۇشۇ ئايەتتىكى ئىككى جۈملىنىڭ مەزمۇنىغا ئۇيغۇن كېلىۋاتامدۇ، يوق؟ ئەنە بىز مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىنى تېخىمۇ مۇكەممەل چۈشىنىش ئۈچۈن، ماقۇل، ئايەتنىڭ مەنىسى بۇكەن. ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن مۇبارەكلەر جامائەتكە مەھكەم ئېسىلىڭ، جامائەتتىن ئايرىلماڭ دەپ تەپسىر قىپتۇ، ئايەتنى چۈشىنىپتۇ. ئايەتنىڭ مەزمۇنى بۇكەن. ئەمدى ئاشۇلار تەسەۋۋۇر قىلغان ئۇ جامائەت نېمە؟ قانداق بولغان جامائەت بولغان بولىدۇ؟ ئۇ جامائەتتىن نېمىنى مەقسەت قىلماقچى؟ بۇنى ھەم بىر ئاز ئىزاھلاش لازىم بولىدۇ. جامائەت دەپ قانداق بىر كۈچ تونۇقلۇق؟ بۇنى بىز چۈشىنىشتە سائادەت دەۋرىگە قايتىمىز، يەنى پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىگە. ساھابىلەرنىڭ دەۋرى، پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە بۇ جامائەت ئۇقۇمى قانداق ئۇقۇلدى، قانداق كۈندىلىك ھايات تەتبىقلاندى؟ بۇنىڭغا قاراش لازىم-دە. بىز سىرەت كىتابلىرى، باشقا تەرجىمىھال كىتابلىرىغا قاراپ باقساق، پەيغەمبىرىمىزنىڭكى ھاياتىي پائالىيىتىدىن بىزنىڭ ئۆگەنگىنىمىز، مۇسۇلمانلار شۇ شەكىلدە بىر جامائەت بولغانلىقكى، ئەينى ۋاقىتتا بۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە شۇ ئەينى ۋاقىتتا ياشاۋاتقانلار ئاساسەن ئۈچ خىل ساھەدىن سىرتىغا چىقماقلىق ئىجتىمائىي ھاياتتا. تېرىقچىلىق، باغۋەنچىلىك قىلىۋاتقانلار بار. چارۋىچىلىق قىلىۋاتقانلار بار. ۋە تىجارەت قىلىۋاتقانلار بارچۇ. بىزنىڭ سىرەتتە كۆرۈپ باقساق، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى بۇ ھاياتتا. مەلۇم قىسمى تىجارەتتە ماھارىتى بار. مەسىلەن، ئابدۇراھمان ئىبن ئەۋفلەرگە ئوخشاش، ئوسمان ئىبن ئەففانلارغا ئوخشاش، ئەشەرە مۇبەششىرىن قاتارىدا سانالغان كاتتىلارنىڭ ئىچىدىن تىجارەت بىلەن مەشغۇل بولغانلىق. تىجارەت بىلەن. مەلۇملىرىم باغۋەنچىلىك بىلەن شۇغۇللانغانلىق. مەسىلەن، تەلھەت ئىبن ئۇبەيدۇللالارغا ئوخشاش. مەلۇم قىسمىسى دېھقانچىلىق، چارۋىچىلىق، باشقا ئىشلار بىلەن شۇغۇللانغانلىق. دېمەككى، ھەممەيلەن ئاللاغا قىلىدىغان ئىبادەتنى قىلىپ كېتىپ بېرىپ، مەلۇم بىر كەسىپ بىلەن شۇغۇللانغانلىق، ئىجتىمائىي ھاياتتا ياشاغلىق. ئىجتىمائىي ھاياتتا. شۇنىڭ بىلەن بىرگە، قاچان پەيغەمبىرىمىزنىڭ مۇئەززىنى مەسچىتنىڭ مۇنارىغا چىقىپلا، پالان ۋاقىتتا توپلىنىسىز دەپ چاقىرسا، دەرھال توپلىنىدىغلىق. توپلانغاندىن كېيىن، ئالدىنقى سەپلەرگە ھەر خىل جىھادقا ماڭىدىغان ئىش بولسا، قانچە ئادەم لازىم بولسا، ئەمىسە مۇنچە كۈچلۈك ھەرىكەت بار، شۇنى خالىغانلا تىزىمغا ئالدۇرسۇن دېگۈلۈك. كېلىپ، 100-ى لازىم بولسا ساھابىنىڭ 200، 300-ى تىزىمغا ئالدۇرغۇلۇق. ئاشۇنىڭ 100-ى تاللاپ ئەكېتىگلىك. 10 ئادەم لازىم دەپ قالسا، يۈزلەپ ئادەم كېلىپ ئۆزى تىزىمغا ئالدۇرۇش ئورۇنلۇق. مۇشۇ ئىش ئېلىپ ماڭغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىك ھايات بۇ. دېمەك، ئەينى ۋاقىتتا ئىجتىمائىي ھاياتتا زىچ بىر شەكىلدە ياشاپ كېتىپ بېرىپ، جىھادنى بىللە ئېلىپ ماڭغانلىقتا. مەلۇم دەۋرلەر كەلگەن ۋاقىتتا مەلۇم بىر ئايرىم قوشۇن تەشكىللىنىپ، ئۇ قوشۇن داۋاملىق چېگرا مۇداپىئە ئىشلىرى، ئىسلامنى كېڭەيتىش ئۈچۈن جىھادىي خىزمەت بىلەن بولۇپ، ئاڭقالغان مۇسۇلمانلار داۋاملىق ئاشۇنىڭغا نۆۋەتلىشىپ، ئانىڭ ئورنىنى سەپلەيدىغان، ئاشۇنىڭغا كېتەرلىك ئارقا سەپ تەمىنات ئىشىنى ھازىرلايدىغان ۋەزىپە ئۆتەگلىك. بۇ شەكىلدە يەنە زىچ ھەمكارلىشىقلىق. پەيغەمبىرىمىز دەۋرىدىكى مۇسۇلمانلارنىڭ جامائەت شەكلى بۇ. ھەممەيلەن بىر-بىرىنى زىچ تولۇقلاغلىق. بىزنىڭ كاللىمىزدىكى جامائەت ئۇقۇمى شۇ. بىزنىڭ كاللىمىزدىكى جامائەت ئۇقۇمى يا بىر شەيخ بىر نەچچە مۇرىتنى ئەگەشتۈرگەن، شۇ شەيخنىڭ مۇرىتى جامائەت دەپ بىر جامائەت بولۇپ قالغان. شۇ پەرز ئىبادەتنى يېرىم يارتا قىلغاننىڭ ئۈستىگە ئانچە مۇنچە نەپلى ئىبادەت قىلىمىز دەپلا ۋاقىت ئۆتكۈزۈۋاتقان. بۇنىڭ ئىسمى جامائەت. ئۇيغۇر ئىچىدە تونۇلغان جامائەت بۇ. پالانى شەيخنىڭ پالانىنىڭ جامائىتى دەپ. يا بۇنىڭ سەل بىر دەرىجە تەرەققىي قىلغان ياخشىلىرى بولسا، پەقەت جەمئىيەتتىن تامامەن ئايرىلىپ، قولغا چىققان مەلۇم نەرسە بىر بۇلۇڭغا چىقىپلا ئايرىلىپ تۇرالىساڭ، بۇ جامائەت. ئۇنىڭ باشقا جامائەت ئەمەستە. ئۇيغۇرنىڭ جامائەت چۈشەنچىسى بۇ. بۇ چۈشەنچە نەدىن ئېلىندى؟ بىزدە قۇرئان جامائەتكە مەھكەم ئېسىشقا بۇيرۇقلۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەردىن بىز ئۆگەنگەن جامائەتلىشىش سىستېما بۇ. ئەمما مەئەلئەسەف، بىزنىڭ مىللىتىمىزنىڭ ئىچىمىزدە جامائەتلىشىش چۈشەنچىسى بۇنداق تار دائىرىگە مەركەزلىشىپ قېلىپ قالغانلىق. ئەينى ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئالدىنقى سەپتە دۈشمەنگە قارشى ئۇرۇش قاتناشساڭ، سېنىڭ ئۆزۈڭنىڭ ئەقىدەڭنى، جېنىڭنى، ئەھلى ئەۋلادىڭنى، ئۆزۈڭنىڭ دىيارىڭنى مۇداپىئە قىلىشقا قاتناشساڭ، سەن مۇجاھىد دەيلىك. شۇنىڭ بىلەن بىرگە، ئاش ئالدىنقى سەپكە چىقىپ كەتكەنلەرنىڭ ئائىلە بالا-چاقىسىغا خىزمەت قىلسىڭىز، شۇلارنىڭ ئارقا سەپ ئىشلىرىنى قىلىپ بەرسىڭىز، ئاش ئالدىنقى سەپتە ئۇرۇشقان بىلەن ئوخشاش سىزگە ساۋاب بولىدۇ دەيلىك. ما شەكىلدە ھەممە ساھەنى بىر-بىرىگە زىچ خىزمەت قىلىدىغان شەكىلدە چەمبەرچاس باغلاقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانداق تەلىم بەرگلىك. بىزنىڭ جامائەت چۈشەنچىسى كەلگەندە، جەمئىيەتنىڭ ھەممە ساھەدىن ئايرىلىپلا بىر بۇلۇڭغا چىقىپ ياتساق، جامائەت باشقا جامائەت ئەمەس. مۇجاھىد چۈشەنچىگە كەلگەندە، بىر ئىش قىلسۇن، مەيلى قىلمىسۇن، بىر ئورۇنغا چىقىپ ياتسا مۇجاھىد. ئەمما ياتماي ئولتۇرۇپ، زىچ ئىنسان بار يەردە تۇرۇپ كېچە-كۈندۈز نۇرغۇن دۈشمەنگە زەربە بېرىۋاتقان ئىشنى قىلغان بولسام، ئۇمۇ مۇجاھىد ئەمەس. يا ئالدىنقى سەپتە خىزمەت قىلىۋاتقانلار، بۇ مۇجاھىد ئەمەس. مۇنداق چۈشىنىپ قىلىلىقتا. بىز ما دىننى چۈشىنىشتە ئۆزىمىزنىڭ نەپسىي خاھىش، ئۆزىمىزنىڭ كاللىمىزدىكى ئۇ قىسقا پەم-پاراسەتكە بىنائەن ئەمەس، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا بىنائەن چۈشىنىشىمىز لازىم بولىدۇ. ئىسلامنىڭ تەلىپى بۇ. شۇڭا ئايەتتە «ۋەلا تەپەررەقۇ»دا نەپسىي خاھىش، كاللىڭىزغا كەلگەن گەپنى قىلىش، كاللىڭىزغا كەلگەن ئىشنى قىلىش ئارقىلىق بۆلۈنمەڭ دەيدىك. ئەينى ۋاقىتتا ئالدىنقى سەپتە تۇرۇپ خىزمەت قىلىۋاتقانلارنى قاتتىق ئالقىشلىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ پەيغەمبەرنىڭ ئۆزى ھەم بەزى كىشىلەر بار، ئالدىنقى سەپتە دۈشمەن بىلەن تىغمۇتىغ ئېلىشىپ تۇرۇپ، شېھىت ئەمەس، ئەھلى دوزاخ بولۇپ كېتىۋاتقان دېگۈدەك. بەزى ئىنسانلار ئۆزىنىڭ كۆپىسىنىڭ تۆپىسىگە يېتىپ شېھىت بولۇۋاتقانلار بار دېگۈدەك. بۇ پەيغەمبەرنىڭ سۆزىچۇ. نېمىشقا؟ بەزى ئىنسانلار ئالدىنقى سەپتە ئۇرۇشقا قاتنىشىپ قەھرىمانلىق كۆرسىتىشى مۇمكىن. ئەمما بۇنىڭ نىيىتى ئىلاھىي كەلىمەتۇللا، رىزاۋۇللا بولماي، قەھرىمانلىق نامىنى ئېلىش، يا دۇنيالىق مەلۇم بىر مەنسەپ، بىر ھوقۇق ئېرىشىش، يا باشقا غەرەزلەر كاللىسىغا كىرىۋالغان بولۇشى مۇمكىن. بۇ شەكىلدە ئۇرۇش قىلىش ئارقىلىق ئالدىنقى سەپتە ئۆلگەن بولسىمۇ، شېھىت بولماي قېلىشى مۇمكىن-دە. پەيغەمبەر بۇنى تەلىم بەرگىلىك. ئىككىنچى بىر كىشى كېچە-كۈندۈز ئىلاھىي كەلىمەتۇللا ئۈچۈن جېنىنى پىدا قىلىشقا تەييار شۇ ئارزۇدا ئالدىنقى سەپكە چىقىش نېسىپ بولمىدى. شارائىت يار بەرمەي قاپ قالدى. ئۇنداق بىر ئىش قاپىيىسى كەلمەي، كۆپ ئۆلۈپ كەتسىمۇ، ئۇنى شېھىت دەۋېرەيلىك. چۈنكى ئۇ تەييار-دە. ئۇنىڭ نىيىتىنى ئاللا بىلىپ تۇرىدۇ. قاچان ئىمكانىيەت يارىتىلسا، ئالدىنقى سەپكە چىقماقچى زادى بۇ. نىيىتى ئىلاھىي كەلىمەتۇللا. مۇشۇ مەقسەتتە. بۇنى شېھىت دەيلىك. ئەمما مەلىسەپ بىزنىڭ جامائەت چۈشەنچىمىز، جىھادىي چۈشەنچىمىز پەيغەمبىرىمىز بىزگە ئۆگەتكەن مۇشۇ مۇكەممەل بولالماي قاپ قالغانلىق. ئالدىنقى سەپكە چىقىۋالغان نام بىلەن پىتنە، ئىغۋا تارقىتىش، قالايمىقانچىلىق چىقىرىش، ھېچقانداق ئىسلامغا ھەسسە قوشىدىغان بىر ئىشنى قىلماسلىقتىن ئىبارەت شۇنداق ۋاقىت ئۆتكەزسىمۇ، ئۇ دېگەن كاتتا كىشى. ئىككىنچى بىر شەخس ئالدىنقى سەپتە ئەمەس، جەمئىيەتتە تۇرۇپ، پۈتۈن بارلىقىنى بېغىشلاپ، ساھەگە خىزمەت قىلىۋاتقان بولسىمۇ، ئۇ دېگەن ناچار، يارىماس، تېخى ئەقىدىسى توغرا ئەمەس، مۇنداق كىشى دېگەن ئاڭ كەپ قالغانلىقتا. بىزنىڭ بۇ ساھەدىكى چۈشەنچىمىز بۇ. ئاللانىڭ، پەيغەمبىرىنىڭ بىزگە بەرگەن تەلىماتى باشقا. بىزنىڭ كاللىمىزنى چىرمىۋالغان ئەۋھام، خىيالات باشقا بولغاچقا، جىق ئىشلىرىمىز قاملاشماي كېلىۋاتىدۇ. مانا بىز مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىگە ئەمەل قىلىش ئۈچۈن جەمئىيەتنىڭ ھەممە ساھەسىدە ئورۇن ئالغان، ھەممە ساھەدە شۇ بىر كىشىلىك كۈندىلىك ھالال كەسىپ بىلەن مەئىشەتنى قامداپ كېتىپ بېرىپ، پۈتۈن قەلبى ئىلاھىي كەلىمەتۇللاغا سوقاۋاتقان. قاچان ئالدىنقى سەپكە چىقىپ خىزمەت قىلىشقا ئېھتىياج چۈشسە، ھەر زامان تەييار تۇرالايدىغان. ھازىر كۈندىلىك ھاياتتا، شۇ ئىجتىمائىي ھاياتتا ياشاپ كېتىپ بېرىپ، ئالدىنقى سەپتە ۋە دۈشمەنگە قاقشاتقۇچ زەربە بېرىش ساھەسىدە خىزمەت قىلىۋاتقانلارغا قولدىن كېلىشىچە خىزمەت قىلىۋاتقان مانداق بىر قوشۇننى شەكىللەندۈرەلىسەك، بۇ ئىسلامدا تەشەببۇس قىلىنغان جامائەتنى بەرپا قىلغان بولىمىز-دە. بىز جامائەت دەپ بۇنى دېيىش لازىم بولىدۇ. بۇ جامائەتنىڭكى جەمئىيەتتە ھەر قايسى ساھەدە ئىشلەۋېتىپ، قولدىن كېلىشىچە خىزمەت قىلىۋاتقان پۈتۈن خەلقى بولۇشى لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، موللىسىمۇ، تىجارەتچىسىمۇ، تەشۋىقاتچىسىمۇ، ھەممە ساھەسى، ئاشۇ ئىلاھىي كەلىمەتۇللاغا ھەسسە قوشۇۋاتقان ھەممە ساھە مۇكەممەل بولۇشى لازىم. بولۇش بىلەن بىرگە، كېچە-كۈندۈز تەييار تۇرۇپ، ئالدىنقى سەپتە خىزمەت قىلىۋاتقان قوشۇن ھەم بولۇشى لازىم. ھەممە ساھە زىچ بىر-بىرىگە ھەمكارلاشقان ھالەتتە ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مەزلۇم مۇسۇلمانلارنى يەر شارىدىن يوقىتىۋېتىلىش گىردابىغا كەپ قالغان مۇسۇلمانلارنى قۇتۇلدۇرالايدىغان بىر ئارزۇ بىلەن، ئاينداق بىر غايە، غەيرەت بىلەن زىچ ھەمكارلاشقان ھالدا خىزمەت قىلىشىمىز لازىم. ئاينداق بىر كۈچ شەكىللىنىش لازىم. شۇنداق كۈچ شەكىللەنگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئۈممەتنىڭ سەلەپلىرى، سەلەپ سالىھىنلار بىزگە تەلىم بەرگەن جامائەت چۈشەنچىسى، ئىلاھىي كەلىمەتۇللاغا خىزمەت قىلىش چۈشەنچىسىنى ئاندىن كېيىن بەرپا قىلغان بولىمىز. ئۇنىڭ ئەكسىنچە، ئايەتنىڭ ئىككىنچى جۈملىدە كۆرسىتىلگەندەك، ۋەلا تەپەررەقۇ. تەپەررۇقنى ئۆزۈڭنىڭ نەپسىي خاھىشىڭگە ئوخشىمىغان غەرەزلەرگە ئەگەشكەن ھالەتتە بىر-بىرىڭدىن ئايرىلىپ كەتمەڭلار دېگۈلۈك. بىز كاللىمىزغا كەلگەن بويىچە ئەمەس، ئۆزئارا مەسلىھەت بىلەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، بۇ مۇسۇلمانلارنى زاۋالدىن قۇتۇلدۇرۇشقان غايە بويىچە مۇشۇ يولنى كىتابۇللا سۈننىتىدە كۆرسىتىپ بەرگەن بويىچە قىلىشىمىز لازىم. ھەممەيلەن مۇشۇ جۈملىدە كۆرسىتىلگەندەك، ئۆزىنىڭ تاللىۋالغان بىردىنبىر قىلىدىغان ئىش بۇ. شەيختىن بىرسى چىقىپ، بىر تۈركۈم ياشلارنى ئۆزىگە مۇرىت قىلىپ يىغىۋالغان. پۈتۈن ئەڭ مۇھىم ئىش ئاللاغا زىكىر ئېيتىشتىن ئىبارەت، ناۋاپىلدىن ئىبارەت دەپ شۇنىڭغا گالۋاڭ قىلىپ تۇرۇۋاتقان. ئۇ ياشلارغا ئېھتىياج ئالدىنقى سەپتىكى خىزمەت بوش قېلىۋاتقان. بۇ ئىسلامغا قىلىنغان خىيانەت خىزمەت ئەمەس، ئىسلامغا قىلىنغان خىيانەتتە. خىيانەت. يەنە بىر تۈركۈم قېرىندىشىمىز ئاللا يارىتىپ بەرگەن ئىمكانىيەتتىن پايدىلىنىپ مەلۇم بىر ياخشى ئىشقا ئاتلانغان، ئەمما شۇ ئىشقا ئاتلانماي باشقا ساھەدە خىزمەت قىلىۋاتقانلارنى ئۆزىنىڭ تەسەۋۋۇرى بويىچە بۇ دېگەننىڭ ئەقىدىسى توغرا ئەمەس، بۇ دېگەن ئازغۇن دەپ ئۇنىڭ بىزاۋلاۋاتقان، ھەممەيلەن ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەننى توغرا دەۋاتقان، ئارىلىقتا بۆلۈنۈشتىن باشقا ھېچ چىقمىغان. ئۆزئارا زىچ ھەمكارلىشىش، بىر-بىرىنى قوللاپ-قۇۋۋەتلەش مەۋجۇت بولمىغان. شۇنىڭ بىلەن ئۇ ئىسلام دىنىدا، قۇرئاندا تەكىتلەنگەن جامائەتلىشىش، جامائەتكە مەھكەم ئېسىشتىن ئىبارەت بۇ رېئاللىق ئەمەلگە ئاشمىغاندىن كېيىن، داۋاملىق خار-زارلىقتا، ۋەيرانچىلىقتا ياشاۋاتقان. ما ئەھۋالدا ياشاۋاتىمىز، قېرىنداشلار. ئىسلامنىڭ روھى بۇ، بىزنىڭ ئەمەلىي ئەھۋالىمىز بۇ. بىزنىڭ بۇ جامائەت چۈشەنچىسى بىز ھەممە ساھەدە ئورۇن ئالغان. ھەممەيلەن بىر-بىرىگە زىچ باغلانغان، ھەمكارلاشقان. زىچ ھەمكارلاشقان. ساي بىر ئىشتا ھەمكارلىشىپ بولغۇچىدەك ئۆزئارا ئۆكتە قوپاۋاتقان ھەر خىل خىيالى بىلەن بىر-بىرىگە دۈشمەنلىك قىلىپ، پۇتى كاشاڭلاپ، ئۇ بىرلىشىشنى پارچىلاش ئەمەس، شۇ بىرلىشىشنى مۇستەھكەملەشكە خىزمەت ئىشلەش لازىم. ھەممەيلەن بىر ئىشخانىغا، بىر ئورۇنغا كەپ تۇرۇپ يا بىر دۆڭگە چىقىپ تۇرۇپ خىزمەت قىلىش شەرت ئەمەس. ھەممەيلەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىدىغان ئاشۇ يولدا زىچ ھەمكارلىشىشقا مۇكەللەپتە. مەسىلە بۇ. ھەممەيلەن ئۆز ساھەسىدە كېتىۋېتىپ، يەنە بىر ساھە بىلەن زىچ ھەمكارلىشىپ، ئىلاھىي كەلىمەتۇللا شۇ مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىشى بىر نۇقتىغا كېلىشى لازىم. ئەمما بىر ياخشى ئىش نامى بىلەن ئوتتۇرىغا چىقىپ، مۇسۇلمانلارنىڭ بىرلىككە ئەمەس، مۇسۇلمانلارنى بىر-بىرىدىن ئايرىۋېتىش، ئۇچراشتۇرماسلىق، بۆلۈۋېتىش قاتارلىق بۇ ئىشلار پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە كۆرۈلەگلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەتئىي ئىمكان بەرمەكلىك. ئۇ باشقا بۆلۈملەر، باشقا ئىشخانىلاردا تۇرۇپ، زىچ بىر ھەمكارلاشقان ھالەتتە خىزمەت قىلىش جامائەت ئىشىنىڭ روھىغا ئۇيغۇن. ئەمما مەلۇم بىر ياخشى ئىشنى ۋىۋىسكا قىلىپ ئېسىۋېلىپ تۇرۇپ، ئۇنداق زىچ بىر ھەمكارلىققا سوغۇق سۇ سېپىش، شۇنداق بىر ياخشى ئىشنىڭ شەكىللىنىۋاتقانلىقىغا قارىتا ئىغۋا تارقىتىش، باشقىلارنى ھۈركۈتۈش، باشقىلارنى قېتىش، توسقۇنلۇق قىلىش ئىسلامغا، مۇسۇلمانلارغا قىلىنغان خىيانەتتە بۇ. ئەينى ۋاقىتتا بۇنىڭ ئوخشىشى كۆرۈلەگلىك. ئابدۇللا ئىبن ئۇبەينىڭ باشچىلىقىدا، ئەسلى مەككىدىكى ۋاقىتتا مۇناپىق مەۋجۇت ئەمەس. مەدىنىگە كەلگەندىن كېيىن، ئىسلام مەلۇم بىر كۈچ تېپىپ، ھەيبەت تۇرغۇزىدىغاندىن كېيىن، بەزى ئىرادىسىز ئىنسانلار يالغاندىن ئىسلامىي سەپكە كىرىۋالغلىق. جان بېقىش ئۈچۈن. قەلبىدە ئىسلامغا قارشى. بۇلار بىر ئامال قىلىپ مۇسۇلمانلارنىڭ كۈچىنى خورىتىش، مۇسۇلمانلارنى ئاجىزلاشتۇرۇش، ئۇ چوڭ جامائەتنىڭ كۈچىگە توسقۇنلۇق قىلىش ئۈچۈن شەيتاندىنمۇ ئارتۇق ھىيلە-نەيرەڭلەرنى ئويناپ، بىر ئامال قىلىپ، ئاشۇ جامائەتنى قانداق قىلساق بۆلەلەيمىز دەپ باشقا نامىدا بۆلەلمەيمىز. بۇ مەسچىت، مەسچىت دېگەن ئاللاغا ئىبادەت قىلغان ياخشى ئىش. مانا مۇشۇ ياخشى ئىش بايراقنى كۆتۈرۈپ چىقىپ، بىز مۇنداق بۆلۈۋاتساق بولىدۇ، دەپلا ئابدۇللا ئىبن ئۈبەينىڭ باشچىلىقى قىسمەن مۇناپىقلار، ئۇنىڭ مەلۇم ئاق كۆڭۈل ساددا مۇسۇلمانلار ئەگىشىپ قىلىلىق، ئايرىم مەسچىت سېلىلىق. مەسچىت سېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، مەسچىت تەۋەررۈكەن ناماز ئوقۇپ بەرسۇن دەيلىك. مەقسىتىم، بىزنىڭ مەسچىت پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ئۇلۇغ مۇشۇ يەرگە كەلسەڭلار بولىدۇ دەپ، ئۆزىگە ئوخشاش قەلبىدە كېسەللەر مۇناپىقلارنى، ئۇنىڭغا ئەگەشتىپ، ئىرادىسى ئاجىز مۇسۇلمانلارنى ئەگە بۆلەپ، چوڭ كۈچنى پارچىلىماقچى-دە. ئەمدى يېڭىدىن شەكىللىنىۋاتقان جامائەت چوڭ كۈچقە زەربە بەرمەكچى. مۇشۇ پىلاندا. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلگەچكە، ئۇنىڭ سالغان مەسچىتىگە يۈرۈپ ناماز ئوقۇپ بېرىش ئەمەس، سالغان مەسچىتنى چاقتۇرۇۋېتىڭلار. بۇ مەسچىت چېقىش شەرئەن ۋە ئەقلەن توغرا ئەمەس ئەسلىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇللا ئىبن باشچىلىق ھېلىقى ئادەمنىڭ مەسچىتىنى چاقتۇرۇۋەتتى نېمىشقا؟ ئۇ خۇلۇسى نىيەت بىلەن ئەمەس، مۇسۇلمانلارنىڭ بىر ئارىغا كېلىپ توپلىنىپ بىر كۈچ بولۇپ قېلىشىغا توسقۇنلۇق قىلىش ئۈچۈن. گەرچە قارىماققا ياخشى بولغان بولسىمۇ، مۇسۇلمانلارنىڭ پارچىلىنىشىغا سەۋەب بولۇۋاتقان ئىش بولغاچقا، قەتئىي ئىمكان بەرمەيلىكتە. مۇشۇ خىلدىكى ھادىسە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تارىخىدا بۈگۈنگە قەدەر داۋاملىشىپ كېلىگلىك. بۈگۈنگە قەدەر. مەيلى 1910 نەچچىنچى يىللاردىكى ھەرىكەتلەر بولسۇن، 33تىكى بولسۇن، 44تىكى بولسۇن، 50 نەچچىدىكى بولسۇن، 90دىكى، تا ھازىرقى ئىشلار مۇشۇ خىلدىكى ئەھۋالدىن خالىي بولالماي كېرەكلىكچۇ. ئۆزىنىڭ نەپسىي خاھىشىگە كۆرە ئىش قىلىش، ھېچ بىر ھەمكارلاشماسلىق، بىر ياخشى نامنى كۆتۈرۈپ چىقىپ، مۇسۇلمانلارنىڭ بىرلىك باراۋەرلىكىگە توسقۇنلۇق قىلىش. بۇ جامائەتلىشىش، ئۇخۇۋەت، ئۆزئارا جىق ئۇچراشقان، سۆھبەتلەشكەن، پىكىرلەشكەن شەكىللىنىۋاتقان نەرسە بۇ. سەن مۇسۇلمانلارنى بۇ يېرىغا زىچ ھەمكارلىشىپ، زىچ ئالاقە ئورنىتىپ، بۇنداق بىر ئۇخۇۋەتنى تۇرغۇزۇشقا توسقۇنلۇق قىلىش ئۈچۈن ھەر قانداق ياخشى ئىش قىلساڭ شەرئەن توغرا ئەمەس-دە. تەدبىرەن زىچ ئۇچرىشىش، ئۇخۇۋەت شەكلىدىكى بىر ئۇخۇۋەت بار. كۆرۈنۈشتە باشقا شەكىلدە خىزمەتلەر ئىشلەندى. ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. تەدبىر يۈزىسىدىن ھەممە ئادەمنىڭكى بىر بۆلۈم، بىر ئىدارىنىڭ ئىشىغا كىرىش شەرت ئەمەس. مەقسەت باشقىلارنى ھۈركۈتۈش، ياخشى بولۇۋاتقان ئىشنىڭ ئۈستىدىن ئىغۋا تارقىتىش، باشقىلارغا توسقۇنلۇق قىلىش ئەمەس. زىچ ئاستىرتىن ماسلىشىپ كېتىپ بېرىپ، مەلۇم بىر ئۇسلۇب بويىچە پەرقلىق ھالەتتە خىزمەت قىلىپ ماڭسام، بۇ ياخشى بولۇۋاتقان ئىش. ئەسلى ئىسلامنىڭ روھى بولغان جامائەت ئىش خىلاپ ئەمەس-دە بۇ. شۇ مۇشۇ خىلدىكى مەسىلىلەرگە قارىتا، قېرىنداشلار، ئاللادىن قورقۇشىمىز لازىم. ھەر قانداق ياخشى ئىشنى ئاللا رىزالىقى ئۈچۈن، ئىسلامغا، مۇسۇلمانلىققا پايدا ئېلىپ كېلىدىغان شەكىلدە قىلىش لازىم بولىدۇ. ئەگەر بىر بىز قىلماقچى بولغان ئىش ياخشى ئىش بولغان تەقدىردىمۇ، مۇسۇلمانلارنىڭ بىرلىك، باراۋەرلىكىگە زىيانلىق بولۇپ قاپ قالسا، ئاش ياخشى ئىشنىڭ دۇرۇس ئەمەس. بۇنىڭدىن ساقلىنىش لازىم بولىدۇ. شۇڭا بىز ئايەتنىڭ روھىنى ئەينەن سۈزۈك چۈشىنىشىمىز، ئۆزىمىزنىڭ كۈندىلىك ھاياتىغا تەتبىقلاپ مېڭىشىمىز لازىم. كۈندىلىك ھاياتقا. يەنە مۇشۇ مۇناسىۋەتتە دىققەت قىلىدىغان بىر نۇقتا، بىز تەدبىر، تاكتىكا، ئۇ دەپ كېلىپ، بىز بەزى ئىشلاردا تەدبىر ئېلىشتىن ئارتۇق، تەقرىبەن 8-10 مىڭ كىلومېتىر ئۇزاقتا تۇرغان بېيجىڭنىڭكى ئەمەلدارلىرىدىن ئىبارەت تاغۇتلىرىدىن، ئاللادىن قورققاندىن ئارتۇقچە قورقۇتقان ماندا بىر ھالغا چۈشۈپ قېلىشنىڭ ئۆزى، مانا ئىسلام دىنىنىڭ تەۋھىد پىرىنسىپىغا خىلاپ-دە بۇ ئەمدى. سەن قىلىۋاتقان خىزمەتنىڭ ئۈنۈملۈك ياخشى مېڭىشى ئۈچۈن تەدبىر ئېلىش لازىم. ئەجەبا، بىز مەككىدە ئولتۇرۇپ، يا ئىستانبۇلدا ئولتۇرۇپ، بېيجىڭدا تۇرۇۋاتقانلارنىڭكى، يا ئۈرۈمچىدە تۇرۇۋاتقانلارنىڭ ھەيۋىسىدىن قورقۇپ، مانداق قىلساق، ئاۋۇلا خاپا بولۇپ قالاتتى، مىيەگە بارسام، ئۇ خاپا بولۇپ قالاتتى دېيىشنىڭ ئۆزى، قېرىنداش، شىرك بۇ. شىرك. شىرك دېگەن نېمە؟ ئىككىنچى بىر مەخلۇقنى ئاللا بىلەن تەڭ ئورۇندا قويۇش. ئاللادىن قورققانغا ئوخشاش، سېنىڭ قېشىڭدىمۇ ئەمەس، سەن ئۇنىڭ كونتروللۇقىدا، باشقۇرۇش ئاستىدا ئەمەس بىر مەخلۇقتىن قورقۇشنىڭ ئۆزى شۇ دەرىجىدە شىركتە. ئەگەر ئاللادىن قورققاندىن ئارتۇق قورقساڭچۇ، ۋاقتى شىركتىن ئېغىر بىر نەرسە ئەمدى ئۇ. شۇ ما مەسىلە ھەققىدە تەۋھىدتە خالىس تۇرۇش لازىم. تەۋھىدتە. تەدبىر باشقا، تەۋھىد باشقا نەرسە. ھەيران قالىمىز-دە. بىز مەككە، مەدىنىدە ياشاۋېتىپ، ئىستانبۇلدا ياشاۋاتقان تۇرۇپ، خىتاينىڭ ئەنچىدە ئۇنى ئۇقۇپ قالىدىكەن، ئۆيدىكىلەرگە بېرىپتۇ، ئۇرۇلىدىكەن، بۇرۇلىدىكەن دەپ شۇنداق ئالاقىدە قورقۇپ كېتەيلىك. ئاللادىن قورق يا. سەن تەپ-تارتمىسۇن ئۈستۈڭدە كۆزىتىپ تۇرۇۋاتقان ئاللانىڭ ھارام قىلغان ئىشىنى قىلىسەن ھە. تەپ-تارتماستىن. 10 مىڭ كىلومېتىر ئۇزاقتىن خىتايدىن قورقۇپ، قول-قولۇڭغا پۇت-پۇتۇڭ تەگمەي پايپېتەك بولۇپ كېتىسەن. شېرىك بولماي، نېمىكى بۇ؟ ئايەتنىڭ ئۈچىنچى جۈملىسى دەيدۇ ئاللا، ۋەزكۇرۇ نىئمەتاللاھى ئەلەيكۇم. سىزگە ئاللا تەرەپتىن بېرىلگەن نېمەتنى خاتىرىلەڭلار دەيدۇ. نېمەتنى خاتىرىلەڭلار دېگەن مۇشۇ ئايەتنىڭ تەپسىرى ھەققىدە توختىلىپ قۇرتۇبى. سىزگە ئاللا تەرەپتىن بېرىلگەن نېمەتنى خاتىرىلەشنىڭ ئۆزى سىزنىڭ ئوتتۇرىڭىزدىكى تەپەررۇق، ئىختىلاپنىڭ يوقىلىشىغا، تائالۇپ، تەۋەددۇتنىڭ شەكىللىنىشىگە سەۋەب بولىدۇ. بۆلەنمەڭ دەپ بولۇپ، ئۇنىڭ ئاخىرىدا ئاللا بەرگەن نېمەتنى ئەسلەڭ دېگىنى ئاللانىڭكى. سىزگە ئاللا تەرەپتىن بېرىلگەن نېمەتنى ياخشى ئويلىسىڭىز، ياخشى ئەسلىسىڭىز نېمەتنى، ئانا سىزنىڭ ئوتتۇرىڭىزدىكى بىر-بىرىڭىزگە بولغان سوغۇق مۇئامىلە قىلىش، ياقتۇرماسلىق، ئۇ تۈگەپ، ئاندىن كېيىن قېرىنداشقا ئايلىنالايسىز دەپ. ئەمدى ئاللا تەرەپتىن بېرىلگەن ئۇ نېمەتنىڭ ئەڭ كاتتىسى ئىمان، ئىسلامدىن باشلانسا، ئەڭ ئاددىيسى، سىزنىڭ بىر يولدا كىشىلەرنىڭ پۇتىغا پۇتلىشىۋاتقان بىر نەرسىنى يولدىن ئېلىۋاتقانغا چاغلىق بىر ئىش بىلەن مۇسۇلمانلارغا پايدىلىق ئىش قىلغانلىقىڭىزنىڭ ئۆزى، مانا بۇ ئاللا تەرەپ سىزگە بەرگەن نېمەت. بىر ياخشى ئىش قىلىشقا ئاللا سىزنى مۇۋەپپەق قىلدى، بۇ نېمەت. ئۇنىڭدىن باشقا سىزنىڭ كۈندىلىك ھاياتىڭىزدا سىزنىڭكى ئېھتىياجىڭىز، ھاياتىڭىز ئېنىڭغا باغلىق بولغان ئاللا سان-ساناقسىز نېمەتلەرنى بەرگىلىك. مۇشۇ نېمەتلەرنىڭ ھەر قانداق تا ئىماندىن باشلانغانچە ئەڭ ئاددىي بىر ياخشى ئىش قىلىش چاغلىق بولغان بۇ نېمەتنى ياخشى ئەسلىشىڭلار لازىم، دېدى. سىزگە ئاللا تەرەپتىن بەرگەن نېمەتنى ئەسلىشىڭلار لازىم. بىز دىققەت قىلىدىغان يەنە بىر نۇقتا، بىز ئاللا تەرەپتىن شۇنداق بىر نېمەتلەرگە ئېرىشىۋاتىمىزكى، قېرىنداشلار. ئەمما بۇنى تەكرار دەپ كەلدۇق، قېرىنداشلار ھالا ھېس قىلماقلىق شۇ. بىز بۇنىڭدىن بىر نەچچە يىل ئالدىدا قا ھالەتتە ئىدۇق. ھازىر ئاللا قا ھالەتكە كەلدى. شۇ ئارىلىقتا قانچىلىك نېمەتلەرگە ئېرىشتۇق. ھەر قانداق ئىنسان ئاللا تەرەپتىن ئۆزىگە بېرىلگەن نېمەتنى قەدىرلىشى لازىم. بولۇپمۇ بىز مۇشۇ مۇھاجىرەتتە ياشاۋېتىپ، ئاللا تەرەپتىن بىز كۈتكەندىن نەچچە ھەسسە ئارتۇق نېمەتلەرگە ئېرىشىپ كەلدۇق. ھەر بىرسى بىز تەپسىلىي ساناپ كەلسە ساناپ بولالمايمىز. ئاللا تەرەپتىن بېرىلگەن مول بىر نېمەتنىڭ ئىچىدە ياشاۋاتىمىز، قېرىنداشلار. شۇ نېمەتلەرنىڭ ئەڭ كاتتىسىنىڭ بىرى، بىز بىرلىك، باراۋەرلىكتە ئىلاھىي كەلىمەتۇللاغا، شۇ مەزلۇم مىللەتنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئىستىقبالىغا، بەخت-سائادىتىگە خىزمەت قىلىمىز دېگەن مۇشۇ نۇقتىغا كېلەلىگەنلىكىنىڭ ئۆزى ئاجايىپ چوڭ نېمەت ئەمدى بۇ. پەقەت بىر كىشىلىك جان باقىدىغان كويغا ياكى توغرا يولدا جان بېقىش ئەمەس، ئازغۇنلۇق، بۇزۇقچىلىق، ھەر خىل رەزىللىكنىڭ يولىغا سەپ قويماي ئاللا، پاك يولدا ياشاشقا نېسىپ قىلغانلىقى بىر نېمەت بولسا، شۇ پاك يولدا ياشاپ كېتىپ بېرىپ، قولىمىزدىن كېلىشىچە ئاللانىڭ دىنى، مەزلۇم مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر غايىگە ئاللانىڭ ئەكەپ قويغانلىقى، شۇ خىزمەت قىلىش ئۈچۈن بىر بىرلىك، باراۋەرلىكنىڭ شەكىللىنىۋاتقانلىقى، بۇ ئاللا تەرەپتىن بەرگەن ئاجايىپ چوڭ نېمەت. بۇ نېمەتنى خاتىرىلەش لازىمدە. ئەينى ۋاقىتتا سىلەر ئۆزئارا بىر-بىرىڭلارگە ئۆچمەنلىك بىلەن قارايتتىڭلار دەيدۇ. مۇشۇ ئايەت نازىل بولۇۋاتقان پەيتتە، پەيغەمبىرىمىز پەيغەمبەرلىك ئەۋەتىلىپ، قۇرئان نازىل قىلىنىشتىن بۇرۇن، شۇ قۇرئان نازىل بولۇۋاتقان مەككە خەلقى بىر-بىرىگە ئۆچمەن، نەپرەتتە ياشىغانلىقتى. قۇرئان نازىل بولغاندىن كېيىن، ھەقنى تونۇغاندىن كېيىن، بۇنىڭدىكى ئەھۋال تامامەن ئۆزگىرەيلىك. ئەمدى بۇ بىر مەسىلە. مەسىلەن، بۇ ھەر قانداق، گەرچە ئايەت ئەينى ۋاقىتتىكى مەلۇم بىر ھادىسىنى نەزەردە تۇتۇپ، مەسىلەن، ئەۋس بىلەن خەزرەج بولسۇن، باشقا بولسۇن، مەلۇم بىر ھادىسىنى نەزەردە تۇتۇپ نازىل بولغان بولسىمۇ، ما ئايەتنىڭ ھۆكمى قىيامەتكە قەدەر داۋاملىشىدۇ شۇ. ئەينى ۋاقىتتا سىلەر بىر-بىرىنى تازا خالىمايتتىڭلار. ئاللا تائالا سىزنى بىر ئارىغا ئەكېلىش، مەلۇم بىر كۈچلەرنىڭ شەكىللىنىشى ئارقىلىق ئاللا سىزنى قېرىنداش قىلدى دېگىنىم. مەسىلەن، بىز ھازىر ئولتۇرغاندا چۈشىنىشتە، مەسىلەن، بىر نەچچە يىل بۇرۇن بىر-بىرىمىزنى ياقتۇرمايدىغان، ھەتتا ئۇچراشساق سالاممۇ قىلمايدىغان، بىر ئۆيدە ياشاپ تۇرۇپ، بىر قازاندا تاماق ئېتىپ يېمەيدىغان، مانداق بىر گاجگۇن، تەرسا ھالەتتە ئىدۇق. ئاللانىڭ رەھمىتى بىلەن ھازىر بىر-بىرىمىزنى قەدىرلەيدىغان، ياخشى كۆرىدىغان، مانداق بىر ئىناق ھالەتنى ئاللا مۇشۇ بىرلىككە كېلىش ئارقىلىق مەلۇم بىر ئورۇنغا، مەلۇم بىر شەكىللەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن بىر يەرگە كېلىش بىلەن ئاللا بۇ نېمەتنى بەردى دەپ چۈشەنسەكمۇ، بۇ ئايەتنىڭ روھىغا ئۇيغۇن كېلىدۇ شۇ. سىز چېچىلاڭغۇ، بىر-بىرىڭىزنى ياقتۇرمايدىغان، نەپرەت بىلەن قارايدىغان ھالەتتە ئىدىڭىز. ئا ھالەتنى ئاللا ئۆزگەرتتى. مانا بۇ سىزگە ئاللا تەرەپتىن چوڭ نېمەتلەرنىڭ بىرى دەيدۇ-دە. فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. بۇ ئارقىلىق ئاللا سىزنىڭ قەلبىڭنى بىرلەشتۈردى. مانا قەلبىڭنىڭ بىرلىشىشى ئارقىسىدا ئاللانىڭ بۇ نېمىتىدىن قېرىنداشقا ئايلىنىپ كەتتىڭلار دەيدۇ. مەلۇم مەزگىل بىر-بىرىمىزگە كارى يوق، ئۇنىڭ ئەكسىچە ئۆچمەنلىك، نەپرەت بىلەن ياشاۋاتقان بولساق، ئۇ ھالەتكە ئاللا خاتىمە بېرىپ، بىرلىكتە باراۋەر خىزمەت قىلىۋاتقان بىر كۈچ بولۇپ ئۇيۇشۇپ، بىر ئارىغا كېلىشكە ئاللانىڭ نېسىپ قىلغانلىقى، مانا، مۇشۇ ئايەتتە بىزگە ئەسلىتىلگەن ئاللا تەرەپتىن بېرىلگەن نېمەت بۇ، دەپ بىزنىڭ ھازىرقى كۈنلىرىمىزدە مۇشۇ بويىچە چۈشەنسەك، ئايەتنىڭ روھىغا ئۇيغۇن بىر مەنانى چۈشەنگەن بولىمىز-دە. مۇشۇ خىل شەكىلدە ئاللا تەرەپتىن بىزگە بېرىلگەن بۇ نېمەتنى تېخىمۇ قەدىرلىسەك، كاللىمىزغا كەلگەن بويىچە نەپسىي خاھىشىمىزغا ئەگىشىپ ئەمەس، پىلان، لايىھە بىلەن، مەسلىھەت بىلەن، كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسىدىن چىقماسلىق شەرتى ئاستىدا خىزمەت ئېلىپ بارساق، ئىنشائاللا، ئەڭ قىسقا زاماندا تېخىمۇ كاتتا نېمەتلەرگە ئېرىشىشىمىز مۇمكىن. ئايەتنىڭ مەزمۇنى بۇ. بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىز بۇ، قېرىنداشلار. مۇشۇنداق ئۇخۇۋەتنى مۇستەھكەملەش ئۈچۈن بىزگە نېمە لازىم؟ مۇشۇ خىل شەكىلدە ئۆزئارا كۆپ ئۇچرىشىش، بىر-بىرىمىزنى زىيارەت قىلىشىش، ئاغرىپ قالغان يا باشقا مۇناسىۋەتلەر بولسا ئالاھىدە يوقلىشىش، كىچىك ھەر خىل شەكىلدە روھىي ۋە ماددىي جەھەتتىن قىيىنچىلىقلارغا دۇچ كەلسەك، بىر-بىرىمىزگە يار-يۆلەكتە بولۇش. مانا بۇ ئىسلام دىنىنىڭ كۆرسەتمىسى، پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتى بۇ. ئەمما مۇمكىن قەدەر بىر ئورۇنغا كەلمەسلىككە تىرىشىپ، بىر-بىرىمىزگە كارىمىز بولماي، پەقەت بىر كىشىلىك ئىشلەپلا ئۆتسەكچۇ؟ مانا بۇ ئىسلامىيەتتە تەسۋىرلەنگەن ھەقىقىي بىر جامائەتلەشكەن ھالەتتە ياشايدىغان بىر ئىسلامىي ھايات بۇ ئەمەستە. قېرىنداشلار، يۇقىرىدا ئابلەت ھاجىم دەپ ئۆتتى، بىزنىڭ قىسمەن ھېرىپ چارچىغان بولساقمۇ، ئەمدى بىز بۇ تىجارەت قىلىۋېتىپ، مەلۇم بىر شىركەت ئىشلەۋېتىپ، ھېرىپ چارچىدۇق دېيىشكە مەن تازا قايىل ئەمەس. بىز بۇ كۈندىلىك قىلىۋاتقان ئىشلىرىمىزدا ھېرىپ چارچىغۇدەك ئىش ئاساسەن يوق، قېرىنداشلار. ھېرىپ چارچىدۇق دەپ، بىزنىڭ ۋەتەندە كۈنىگە 14، 15 سائەت جىددىي دېھقانچىلىق، كان كارخانىلىرىدا ئىشلەۋاتقان ئەجدادىمىز، قېرىنداشلىرىمىز چارچىدۇق دېسە يارىشىدۇ. جاپا بولدى بار. چارچاقلىق. يەنە ئاينداق تۇرۇپ، ئۇلار نۇرغۇن ياخشىلىق قىلىپ كېتىپ بارىدۇ. ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا خاتىرجەم قىلسۇن. بىزدە ئەسلىدە سوغۇققا توڭۇتقان، چارچايتقان بىر ئەھۋالمۇ يوق. قىلغان ئىشلىرىمىز ھەممىگە مەلۇم. ئەمما شۇنداق ھەم بولسىمۇ، شۇنچىلىك بىر ئىشنى دەپمۇ ئۆزئارا بىر-بىرىمىز ئۇچرىشىشقا جىددىي ئەھمىيەت بېرەلمەي قالىدىغان بەزى ئەھۋاللار كۆرۈلەكلىكتە. قاراپ باقايلى، داۋاملىق ئۆزئارا پىكىرلىشىپ، جىق زىچ بىر ئۇچرىشىپ، بىر-بىرىمىز بىلەن سۆھبەتلىشىپ تۇرساق، ئۆزىمىزنىڭ مەنىۋىيىتىمىز كۈچىيىدۇ، ئىرادىمىز تاۋلىنىدۇ، خىزمەت قىلىدىغان روھىمىز كۈچىيىپ ماڭىدۇ. يالغۇز قاپ قالغانلىچۇ؟ ئۇنى بۇنى قىپ بېقىپ قارىسا، ھېچ ئىش قولدىن كەلمەيۋاتقان. بۇنىڭدىن كېيىنكى كۆز ئالدىدا تۇرغان ئىش تېخىمۇ ئېغىر. ئاندىن كېيىن بىز بەرىبىر بۇ ئىشنى قىلىپ بولالمىغاندىكىن، بىر كىشىلىك جان باقساق بولىدىكەن دەپ، ئاشۇ ئايال بالىلىرى ياشايدىغان يولغا كىرىپ قالىلىقتا. مۇشۇنداق بىر توپلىما شەكىلدە ئۇچرىشىش بولمىغان قېرىنداشلار ئۈمىدسىزلىككە مۇپتىلا بولاقلىق. مانا ئىنسانغا نىسبەتەن ئەڭ چوڭ جازا ئۈمىدسىزلىك. ئەگەر كاللىسى ئۈمىد بولسا، ئۇ ھامان بىر ئىش قىلىشقا تىرىشىدۇ. ئەگەر كاللىغا ئۈمىدسىزلىك كىرىۋالغاندىن كېيىن، بىر ئىش قىلىشقا ئىمكانىيەت بولسىمۇ قىلمايدۇچۇ. چۈنكى ئۇنىڭ تەسەۋۋۇرىدا نەتىجە بولمايدۇ-دە. ھېچ ئىش قىلمايدۇ. شۇڭا بىز ئاينداق ئۈمىدسىزلىكنىڭ تۇزىقىغا چۈشۈپ قالماسلىقىمىز، ئۆزىمىزنىڭ مەنىۋىيىتىمىزنى، جەڭگىۋار روھىمىزنى يوقىتىپ قويماسلىق ئۈچۈن، مۇمكىن قەدەر ئۆزئارا جىق پىكىرلىشىش، ئۆزئارا سورۇنلارغا زىچ قاتنىشىش، بولسا باشقىلارنىمۇ باشلاپ بىللە ئېلىپ كېلىپ، مۇشۇ ئارقىلىق بىز قايسى ئورۇندا تۇرغان بولساق، شۇ كۈن، شۇ سائەتتە قولىمىزدىن نېمە كەلسە، ئىسلامغا، مۇسۇلمانلارغا خىزمەت نۇقتىسىدىن شۇنى قىلىپ ماڭالايدىغان، بۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن مۇھىم خىزمەتكە داۋاملىق تەييار تۇرالايدىغان بىر روھقا كىرىشىمىز لازىم. ئىسلامنىڭ بىزدىن تەلىپى بۇ. شۇنداق بولغاندا ئاندىن كېيىن كىتابۇللا سۈننەتتە تەسۋىرلەنگەن مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆلچىمىگە چۈشكەن بولىمىز. شۇ ئايەتنىڭ ئۈچىنچى، تۆتىنچى جۈملىسى كەلدۇق، تېخى ئۈچ تۆت جۈملىنىڭ ئاخىرىدا بار. ئاخىرغىچە دەيمىز دەپ قالساق، ۋاقىت ئۇزاپ كېتىپ قالغۇدەك. بۈگۈنچە بىر ئايەتنىڭ يېرىمىنى، ئالى ئىمران سۈرىسىنىڭ 103-ئايەتنىڭ يېرىمىنى مۇزاكىرىلەشكەن بولدۇق. يېرىمى. كېيىن يەنە بىر ئولتۇرۇش قېلىپ قالسۇن. مۇشۇ ئورۇندا گېپىمىزنى خۇلاسىلايلى، قېرىنداشلار. بىز ئىسلامىيەتنى پەيغەمبىرىمىز چۈشەندۈرگەن بويىچە، سەلەپ سالىھىنلار بويىچە چۈشەنگەن بويىچە چۈشىنىشكە تىرىشساق، كۈندىلىك ھاياتىمىزدا بىز مۇمكىن قەدەر قۇدرىتىمىزنىڭ يېتىشىچە ئىسلامىي ھاياتتا ئۆتكۈزۈشكە تىرىشچانلىق قىلساق، ھەر بىرسىمىز ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن مېنىڭ ئۈستۈمگە چۈشكەن شۇ مەزلۇم مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئاشۇلارنىڭ ھالاكەتتىن قۇتۇلۇشىنى خىزمەت قىلىش مېنىڭ ئۈستۈمدىكى پەرزدىن. بۈگۈن نېمە ئىش قىلالىدىم؟ مۇشۇ ھەقتە نېمە ئىش قىلالىدىم مەن؟ نېمە ئىش قىلىش ئىمكانىيىتىم بار ئەسلىدە؟ دېگەن مەسىلە ھەققىدە بىر قېتىم ئىزدىنىپ كۆرسەك. بىز داۋاملىق مۇشۇ ھەقتە ئىزدىنىش بىزنىڭ كۈندىلىك ئادىتىمىزگە ئايلىنىپ قالسا، ھەممەيلەننى ئاللا كىتابۇللا، سۈننىتى رەسۇلنى مۇكەممەل چۈشەنگەن، چۈشەنگەنگە تولۇق ئەمەل قىلغان، ئەمەل قىلىش بىلەن بىرگە باشقىلارنىمۇ شۇنىڭ ئەمەل قىلىشقا تەشەببۇس قىلىدىغان مۇئمىن، مۇۋەھھىد، مۇجاھىدلاردىن بولۇشقا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەننى ئاللاغا ئامانەت. ئابلىكىمخان مەخسۇم ھاجىمدىن ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بىزنىڭ ھازىرقى ھاياتىمىزغا مۇناسىۋەتلىك مۇھىم سۆزلەرنى قىلىپ بەردى. جامائەت، ھەممىمىز بىرلەشكەن ۋاقتىمىزدا ئىدىيەمىزنى بىر تەرەپكە قويۇپ، بىر غايە، بىر مەقسەتكە قاراپ ماڭغان ۋاقتىمىزدا ئۇندىن كېيىن جامائەت بولىدۇ. بىز ئىسلام تارىخىنى قارايدىغان بولساق، قاچانلىكىن مۇسۇلمانلار بىر خەلىپىنىڭ ئاستىغا، بىر بايراق ئاستىغا جەم بولۇپ ماڭغان ۋاقتىدا دۇنياغا يېيىلغان، كۈچەيگەن. ئەمما قاچانكىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە تەپرىقىچىلىق، بۆلۈنۈش مەيدانغا كەلسە، بۇ ۋاقىتتا ئىسلام دۆلىتى، خىلاپەت ئاجىزلىغان، زەئىپلىغان ۋە ئاخىرىدا ۋەيران بولغان. بۇ خىلاپەت زامانلىرىدا تا ئوسمان خىلاپىتىگە قەدەر شۇ خىلاپەت ئىچىدە ياشاۋاتقان مۇسۇلمانلار بۇ خىلاپەتنىڭكى، بۇ ئىسلام دۆلىتىنى ئىدارە قىلىۋاتقانلارنىڭ پۈتۈن پائالىيەتلىرىگە ھەممىسىدىن رازىمىتى. ۋە ياكى ھەممە قىلغان ئىجرائاتلاردا ھەمپىكىرمىتى؟ ئەلۋەتتە ئۇنداق ئەمەستى. ئۇلارنىڭ ئىچىدە، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە شۇ خىلاپەتنىڭ قىلغان ئىشلىرىنى بەزىلىرىنى ئۆزىگە ياقتۇرمىغان ۋە ياكى قوبۇل قىلمىغان، توغرا كۆرمىگەن تەرەپلىرى بولسىمۇ، لېكىن مۇسۇلمانلارنىڭ بىرلىكى، ئىسلام دۆلىتىنىڭ كۈچلۈك بولۇش غايىسى، مەقسىتى ئۈچۈن ئۆزىنىڭ شەخسىي ئىدىيەلىرىنى بىر تەرەپكە تاشلاپ قويۇپ، مۇسۇلمان جامائەت بىلەن بىرگە بولغان. يېقىنقى زامانغا قارايدىغان بولساق، تۈركىيە، بولۇپمۇ تۈركىيەنىڭ زامانىغا قارايدىغان بولساق، بىز تۈركىيەگە كەلگەن ۋاقتىمىزدا مۇسۇلمانلار ناھايىتى ئاۋارە، بىچارە ئىكەن. مۇسۇلمانلار ھەر خىل شەكىلدە ئېزىلىۋاتىپتىكەن بۇ يەردە. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردىكى مۇسۇلمانلارمۇ ئاشۇنداق ھەممىسى ئۆز ئالدىغا جامائەتلىشىپ، ئۆز ئالدىغا گۇرۇپپىلىشىپ، بىر-بىرىنى قوللىمايدىغان، بىر-بىرىنى يامان كۆرىدىغان ھالەتتە ئىكەن. كېيىن بۇ مۇسۇلمانلار بىرلەشتى ۋە مۇسۇلمانلار تەرىپىدىن چىققان بىر ھۆكۈمەتكە، بىر تەشكىلاتقا ئۆزىنىڭ ئاۋازىنى بېرىپ، مۇسۇلمانلار تەرىپىدىن كەلگەن بىر ھۆكۈمەتنى مەيدانغا چىقاردى. 10 يىلنىڭ مابەينىدە تۈركىيەدە ئاساسەن مۇسۇلمانلار تەرىپىدىن كەلگەن بىر گۇرۇپپا كىشىلەر، بىر جامائەتلەر بۇ دۆلەتنى ئىدارە قىلىپ كېلىۋاتىدۇ. بۇرۇنقىغا ئوخشاش، بۇلار كەپ قالسا بىزنىڭ ئىشىمىز مۇنداق ياخشى ماڭمايدۇ ۋە ياكى بۇلار كەپ قالسا بىز ئۆزىمىزنىڭكى مەنپەئەتىگە ئېرىشەلمەيمىز دېگەن مۇنداق مەقسەتتە بولغان بولسىدى، تۈركىيە بۇ ھالەتكە كەلمەيتتى. جامائەتتىن ئايرىلىشنىڭكى سەۋەبى ئىككى خىل سەۋەب بولىدۇ. بىرىنچىسى ھاۋايى ھەۋەس، يەنى ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتلىرى ھەققىدە جامائەتتىن ئايرىلىدۇ. ئىككىنچىسى ئىدىيەۋى، يەنى توغرا ئىش قىلىمەن دەپ تۇرۇپ، جامائەتنىڭ ئىشىنى ياراتماي، مەن نوچى ئىش قىلىدىغان ئادەم، مەن ياخشى ئىش قىلىدىغان ئادەم دەپ، بىر قىسىم ئۆزىگە ئوخشاش كېسەل ئادەملەرنى ئەتراپىغا يىغىپ، بىر ئىش قىلىشقا تىرىشىدۇ، ئەمما ئۆزىنىڭكى بۇ قىلغان ئىشى توغرا بولمىغانلىقى ئۈچۈن ئۇ بىر يەرگە بارالمايدۇ. ھازىر بىزنىڭكى ۋەزىيىتىمىز شۇ ئەھۋالدا بولۇۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن، يەنى مۇسۇلمان جامائىتى مۇشۇ يەردە مائارىپ جەمئىيىتى سايىسىدا تەشكىللىنىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن مۇسۇلمان ئۇيغۇرلار بۇ مائارىپ جەمئىيىتى جامائىتىنىڭ، مائارىپ جەمئىيىتى ھەرىكىتىنىڭ ئاستىغا توپلىنىشى لازىم. ئۆزىنىڭ شەخسىي ئىدىيەلىرىنى بىر تەرەپكە تاشلاپ قويغان ۋاقتىمىزدا، ئۇندىن كېيىن بىز غايە مەقسەتكە ئېرىشەلەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ بۇ جامائىتىمىزنى تېخىمۇ بەك كۈچەيتسۇن. ئايرىلىۋالغانلارغا، ئايرىلماقچى بولغانلارغا ئۆزىنىڭ بەزى بىر شەخسىي ئىدىيەلىرى تۈپەيلىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھىدايەت، تەۋفىق ۋە ئىنساپ ئاتا قىلسۇن. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.